ہلو، ہلو، شمسی خیر انت، تو چیا گریوگ ئے؟ منا بزگ کتا نشار چکا، بیا منا ادا چی بر۔ چی گوشگ ئے؟ تو مگرے، منی ہچ سمجھا نیایگ ئے تو چی گوشگ ئے؟ من گوشگ ئے بیا منا ادا چی بر، منا اے نشار چکاں بزگ کتا، وار کتا، من انچو میڑا، ہم روچ میڑا۔ کئی پون اے؟ تو کئی گوما ہبرئے؟ شمسی ءِ پون اے، گوشی بیا منا ادا چی بر۔ ہم روچ اے نشار ءِ چک منا مڑنتیں گوشی۔ ادا چیا کئیتیں؟ ہمودا بنندی وتی چک ءِ کرا، نذیر بہ سنبھالیت، ہمائی ماتیں۔ حلیمہ، وتی آواز ءَ جال کن یعنی اشکن۔ ہاں، تو چی گوشگ ئے شمسی؟ من گوشگ ئے باندا بیا منا ادا چی بر، اے چک ءُ نشار ءَ منا بزگ کتا۔ باندا و آیگ نبی شمسی، من کایاں دو سئے روچا بعد۔ اے، وتی گوارا نیارے داں، ترا گوشگ ءَ آں۔ بس کن حلیمہ، بس کن، یعنی اشکن۔ پلی اشکن، منا نہ ترسیتی رکشہ دیمے گوارے کرا۔ بس من نزاناں، اگاں تو باندا نیاتکے، من مشکی گولی وراں ترا کشاں۔